ہاں، چے گوشگے؟ ما ادا پروگرام ہوں، نوشاد سیرت تو۔ تو ما لوٹے کہ پروگرام سلسلہ شروع بی۔ انا دوست۔ میں دوست۔ اے دروگ بندگ ہے۔ چی بیتا مسئلہ چی ہے؟ اے پونے تو کہ پریشان بھی۔ کہیں ترا؟ ہاں۔ صحیح بولا دے۔ اکثر ہمیں رانگ نمبر لگا۔ اے نوشاد میں باز شریں براتے، جی۔ سنگتیں دوستیں۔ ہاں۔ ایشی ءِ سیرے واسطہ تو آنی خاص پچے، کر آنی پچے پریشان کرنے۔ ما نوکے جوڑے دو چند تا۔ تو خیر۔ ماشاءاللہ ما شریں ورگ وارتا مرچی۔ جی، جی۔ دروگ بندی انی مس گلانی کرا من نے چہ نان وارتا۔ تو کیا گوشگے؟ نہ، نہ، نہ۔ من تو تی تعریف کنگے نا۔ اچھا، اور دومی انی شما پروگرام چہ رند ماشاءاللہ شما واسطہ ورگ انتظام کتا۔ دروگ بندی۔ واللہ نی مولانا ایدی کرا منی وت پنڈتا دوئنا وہ نکتے وارتا۔ تو چے گوشگے؟ تو کیا گوشگے؟ تو کئی مابرا؟ نہ، نہ، تئی ترا پتر تنگ ترا پریشان کنگے نا۔ اے مردمان نہیں لگے مشکو ابر کنگے من کہا نواز شریف پہ ڈرائیور ہے۔ اب نہیں خبر کا بگوشی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، دا باز شرے شرے پنکار، ہاں۔ شرے شرے گلوکار، شرے شرے آرٹسٹ نشتگاں۔ تو چے پریشان کر؟ ما درسانا نی ما وعدہ کتا، ما درسانا کولڈ ڈرنک وارنا وتی نیمگا چے۔ ما گوشاں تکے دروگ بندے کس۔ بالکل دروگ۔ سوامی چے مردم نشتگا تو اور بھائی سے بجنے والا۔ انہاں تو کیا گوشے بلے؟ ہمیں ترا تنگ کنگے تو گوشے منا پریشان کر، ما تئی بدل ابر کنگے۔ تو بند کا پونا، بند کا پروگرام اللہ ہے، پونا بند کا۔ اچھا، ابر گوشدار۔ مرچی ایک شاعری من ترا سنائینا۔ تو شاعری؟ یہ دیم سر لکھتا وہ شاعر الستان۔ گوشدار۔ بلے ترا پورا گوشدار ہے، تو شما کم صاحب دار ہوتی۔ شما ہورا مگوارے منی دلبر پیداکیں۔ گوشدار شروع چے۔ شما ہورا مگوارے منی دلبر پیداک۔ اناں ایشی ءَ شروع ءَ چہ بگو نا، شروع ءَ چہ۔ ارے شروع ہمیش نا۔ اچھا، تو پتہ گوشدار، شما اوراں مگوارے منی دلبر پیداکے۔ اناں شروع ءَ چہ منا بگو، شروع ءَ چہ۔ گڑا ختم خدا چہ بھی شروع ہمدا چہ بیگے نا۔ شما اوراں مگوارے منی دلبر پیداکے۔ نہ، اے پیم نہ، من ترا شو شروع ءَ چہ منا بگو، اے من سمجھا نہیں، شروع ءَ چہ۔ دیما منا گوشگی تو من نہیں لگا چیا۔ اچھا گوشدار دیما ترا گوشگا نا۔ شما ہوراں مگوارے منی دلبر پیداکے۔ شروع ءَ چہ بگو، شروع ءَ چہ۔ شما ہوراں مگوارے منی دلبر پیداکے۔ نہ، اے پیم نہ، مچا شروع ءَ چہ منا بگو، شروع ءَ چہ، اے پیم سمجھا نہیں۔ شما ہوراں مگوارے۔ نوشاد تو ہمدا، نوشاد ہم لیب کنے۔ شما ہوراں مگوارے منی دلبر پیدا۔ نہ، شروع ءَ چہ بگو، منی سمجھا نہیں آئے گا، شروع ءَ چہ بگو تو منا۔ اور شروع ہمیشہ دو ماہ داروچ لگتا ہے، لکھا من گرمی چھٹی بیتگا، اسکول بند بیتگا، من لکھتا ہی نا۔ گوشدار نہیں۔ شما ہوراں مگوارے منی دلبر پیدا۔ ارے شروع ءَ چہ، یہ شروع نہیں۔ شما ہوراں مگوارے۔ منا بس صحیح، بس صحیح۔ اچھا وقار۔ جی، جی۔ من تئی پنچ سوال کناں۔ بگوش۔ تو منا جوابا بدے۔ رائٹ۔ تو اردو زانے؟ اردو بگوش، چے اسی طرح۔ ما اردو تو کا، مطلب، تئی ما بلوچی تو سوال کناں، تو منا اردو تو جواب بدے۔ بالکل، بالکل۔ من ترا دبئی ءَ براں، منی زبان ءَ دیمو۔ پکا؟ پکا۔ ٹھیک۔ پہلا سوال، ترا چمے پشت مہ کپی۔ اے، چی تو گوشگی، مطلب، چمے پشت مہ کپا۔ ترا اردو تو گوشگی۔ اے وہ آسان ہے۔ بگو بارے۔ ترا چمے پشت مہ کپا۔